آیا جنیں آدم اعتکاف واسطہ لوگا نشکت کن یا نہ؟ اللہ رب العالمین قرآن توکا فرمائنی، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد، گوں وتی جنیناں وپت واب مکنے ہما حالتا کہ شو مسجدا اعتکافا نشتگے۔ چشی چی ہمے ثابت بی کہ جنینی بی شر یا مردینی بی شر، اعتکافا کہ نندی، اعتکاف نندگ جاگہ مسجدیں۔ اور ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں چی اللہ نبیا چی اجازت لوٹت کہ ما مسجدا بنندیں اعتکاف واسطہ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت داتا، آ اعتکافا مسجدا نشتا۔ اگر لوگا جائز بوتیں، لوگا تو گیشتر پردہ اہتمام کنگ بو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آہاں اجازت دا لوگا بنندے، لوگا نہ نشتا، مسجدا نشتا۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم وفاتیا چی رند ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم دریں لوگی اعتکافا مسجدا نشتگاں۔ لوگے نندگے ہچ ثبوتے نے۔ جمہور علماء اشی سرا اتفاقاں کہ اعتکاف جاگہ مردینی بی شر یا جنینی بی شر، آ مسجدیں، لوگا مردم نشکت نہ کن۔ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، لوگا اگر یکی بنندی، لوگے نندگ بدعتی، مردم کوشش بکن، اے سنت عملی۔ اگر مسجدا انتظام نیست و نشت کت نہ کن، پرشی پرواہ نہیں کہ اے سنت، آ ایدگہ عبادتا مکن۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شرا عمل کنگ توفیقا بداں۔